وبك أهلكنا وإليك حاكمنا وبك خاصمنا، فاغفر لنا يا الله ما قدمنا وما أخرنا وما أسررنا وما أعلنا وما أنت أعلم به منا. لا إله إلا أنت ولا إله غيرك، والصلاة والسلام على سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته، وبارك وسلم تسليما كثيرا كثيرا. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. أما بعد. نعم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما. قال الشيخ رحمه الله تعالى: نفعنا الله بعلومه وعلومكم وعلوم مشائخنا وعلوم سائر الصالحين في الدارين آمين. آمين وإياكم جميعا. نعم. وبه قال حدثنا يحيى بن بكير إلى أن قال عن عبد الله بن عمرو رضي الله عنهما قال: أخبر رسول الله صلى الله عليه وسلم أني أقول والله لا أصومن النهار ولا أقومن الليل وما عشت. فقال له رسول الله صلى الله عليه وسلم: أنت الذي تقول والله لا أصومن النهار ولا أقومن الليل ما عشت. قلت: قد قلته. قال: إنك لن تستطيع ذلك، فصم وأفطر وقم ونم وصم من الشهر 3 أيام. وصم من الشهر 3 أيام. الحسنة يا سمم بوك، هذا ما سمعتم قبله. الحسنة ب10 أمثالها. الحسنة، وإذا كان 3 أيام فكأنه صام الشهر كله، إذا كان الشهر ب30. إذا كان الشهر ب30. نعم نعم. فإن الحسنة ب10 أمثالها. الذي صام معنا يوم الاثنين ويوم الخميس فيصوم يوم الاثنين القادم إن شاء الله. فيصوم يوم الاثنين القادم إن شاء الله بتوفيق الله ورحمته بالصحة والسلامة والعافية، كأنه صمنا شهر رجب الذي هو من أشهر الحرم، كأنه صمنا الشهر كله بفضل الله ورحمته، بفضل الله. اللهم وفقنا يا كريم يا رحمن يا رحيم، وصلى الله على رسولك الرؤوف الرحيم. نعم نعم نعم. فإن الحسنة ب10 أمثالها، وذلك مثل صيام الدهر. فقلت: إني أطيق أفضل من ذلك يا رسول الله. قال: فصم يوما وأفطر يومين. فقلت: إني أطيق أفضل من ذلك يا رسول الله. قال: فصم يوما وأفطر يوما، وذلك صيام داود وهو أعدل الصيام. قلت: إني أطيق أفضل منه يا رسول الله. فقال: لا أفضل من ذلك. وبه قال حدثنا خلاد بن يحيى إلى أن قال عن عبد الله بن عمرو بن العاص رضي الله عنهما قال: قال للنبي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم. نعم. ألم أنبأ أنك تقوم الليل وتصوم النهار؟ فقلت: نعم. قال: فإنك إذا فعلت ذلك هجمت العين ونفحت النفس. صم من كل شهر ضعيف ہو جائے گا، کمزور ہو جائے گا نفس. نعم نعم. صم من كل شهر 3 أيام. فذلك صوم الدهر. 3 أيام. نعم نعم. أو قال كصوم الدهر. وذلك صوم الدهر. إذا كان في الشهر 3 أيام فكأنه صام 30 يوما. الحسنة ب10 أمثالها، وهذا هو 11 شهور. 11 شهور سالة 330 وشهر رمضان فكأنه صار جميعه 360 كأنما صام الدهر السنة كله. نعم. قلت: إني أجد بي على مسعر يعني قوة. قال: فصم صوم داود وكان يصوم يوما ويفطر يوما ولا يفر إذا لاقى. وكم ماذا جاء في حديث القدسي يا حبيبي؟ قال الله عز وجل في حديث القدسي: الصوم لي وأنا أجزي به. الصوم لي
نعم نعم نعم. باب أحب الصلاة إلى الله صلاة داود وأحب الصيام إلى الله صيام داود وكان ينام نصف الليل ويقوم ثلثه وينام سدسه ويصوم يوما ويفطر يوما. قال علي وهو قول عائشة رضي الله عنها ما ألفاه السحر عندي إلا نائما. نعم نعم نعم. وبه قال حدثنا قتيبة إلى أن قال أنه سمع عبد الله بن عمرو رضي الله عنهما قال لي رسول الله صلى الله عليه وسلم أحب الصيام إلى الله صيام داود وكان يصوم يوما ويفطر يوما. وأحب الصلاة إلى الله صلاة داود وكان ينام نصف الليل ويقوم ثلثه وينام سدسه. باب واذكر عبدنا داود ذا الأيدي إنه أواب. أي صاحب القوة. نعم إنه أواب أي الراجع إلى الله سبحانه وتعالى. نعم. إلى وفصل الخطاب. قال مجاهد الفهم في القضاء ولا تشرك ولا تسرف واهدنا إلى سواء الصراط إن هذا أخي له 99 ناجة. يقال إن هذا أخي له 99 نعجة. यहाँ नाजा से मुराद जो है ना वो असल नाजा जो है الأنثى من الذأن الأنثى من الذأن لكن المراد من هناك هو الزوجة وهي إيش الزوجة. نعم نعم. يقال للمرأة ناجة ويقال لها أيضا شاة ولي ناجة واحدة فقال أكفلنيها مثل وكفلها زكريا ضمها. أكفلنيها मुझे खिताब अज़नी फिर खिताब कहोगे ये 100 वाला है ये 100 वाला 100 बीवी वाला है. नाम नाम. वअज़्ज़नी गलबनी सार अअज़्ज़ मिन्नी और बाकी ये इसराइलियात में से है. बाद मुफस्सिरीन ने लिखा है और ये इसराइलियात में से है और अंबिया किराम इस्लाम की अज़मत के मनाफी है कि उन्होंने जो है क्या नाम है हीला किया कि ये जिसकी एक है इसको जिहाद में भेज दो और वही ख़त्म हो जाए. ये सब जो है ना बहुत सी चीज़ें जो है वो इसराइलियात जो है ना वो बाज़ मुफस्सिरीन ने नकल की है. इसलिए आप अपने सामने सबसे पहले अंबिया किराम अलैहिस्सलाम की इस्मत को सामने रखें. मैंने आपसे अर्ज कर दिया हमारा अकीदा है अंबिया किराम अलैहिस्सलाम कबायर और सगायर दोनों से जो है ना महफूज है पाक है. दोनों से कबायर भी और सगायर भी कबायर भी और फिर जैसे आप के बारे में फरमाया गया कुंत बिअयुनिना व वहयिना कुंत जब निगरानी हो रही है तो क्या कुछ अगर कोई चीज खिलाफे ये हो गई मिन बाब हसनात अबरार सय्यातुल मुकर्रबीन तो आगे आ सैयदना जिब्रील अबस व तवल्ला जाहुल अमा ना लिमा तुहर्रिमु मा हल्लल्लाहु लक तब्तगी मर्दात अज़वाजिक. ना तो वो जो है अंतर तो इसलिए अंबिया किराम अलैहिस्सलाम मासूम है सगायर और कबायर से. ना ना ना. और जो जहाँ मुफस्सिरीन ने लिखा है इनके बारे में वो इसराइलियात में से है. ना في الخطاب يقال المحاورة لقد ظلمك بسؤال ناجتك إلى نعاجه وإن كثيرا من الخلطاء الشركاء فتناه. قال ابن عباس رضي الله عنهما اختبرناه وقرأ عمر رضي الله عنه فتناه بتشديد التاء فاستغفر ربه وخر راكعا. وبه قال حدثنا محمد إلى فغفرنا له ذلك وإن له عندنا لزلفى وحسن مآب. نعم. إلى أن قال قلت لابن عباس أنا أسجد في صاد فقرأ ومن ذريته داود وسليمان حتى أتى فبهداه مقتدي. فقال ابن عباس نبيكم صلى الله عليه وسلم ممن أمر أن يقتدي به. نعم نعم. في الأصوليات. نعم نعم. في أصول الدين لا في فروعها. في أصول الدين. نعم. في العقائد في التوحيد وغير ذلك في أصول الدين. نعم. وبه قال حدثنا موسى بن إسماعيل إلى أن قال عن ابن عباس رضي الله عنهما قال ليس صاد من عزائم السجود ورأيت النبي صلى الله عليه وسلم يسجد فيها. نعم. باب قول الله عز وجل ووهبنا لداود سليمان نعم العبد إنه أواب الراجع المنيب. وقوله وهب لي ملكا لا ينبغي لأحد من بعدي. وقوله واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان. وقوله ولسليمان الريح غدوها شهر ورواحها شهر. اب انہوں نے قربانی دی جو ہے نا اونٹوں اس کی گھوڑوں کی تو اللہ نے ہوا ثابت کر دی. اللہ تعالیٰ نے ہوا سخر کر دی. نعم. أدمنا له عين القطر الحديد. ألمنا له. نعم نعم نعم. ومن الجن من يعمل بين يديه بإذن ربه ومن يزغ منهم عن أمرنا نذقه من عذاب السعير. يعملون له ما يشاء من محاريب. قال مجاهد بنيان ما دون القصور وتماثيل وجفان كالجواب كحياذ الإبل. نعم. وقال ابن عباس رضي الله عنهما كالجوبة من الأرض وقدور الراسيات واعملوا على داود شكرا وقليل من عبادي الشكور إلا دابة الأرض. إلا دابة الأرض
اللہ سیدنا سلیمان علیہ السلام جب جن تابع تھے تو انہوں نے بیت المقدس بنانے کی جو ہے نا حکم فرمایا جنوں کو. اور جب کیونکہ انبیاء کرام علیہ السلام سے اسرائیل علیہ السلام اجازت مانگتے ہیں، بتاتے ہیں، اجازت لیتے ہیں، اس کے بعد پھر جب ان کی موت کا وقت قریب ہوا تو انہوں نے ایک الماری شیشے کی بنوائی اور الماری شیشے میں جو ہے نا کھڑے ہو گئے آسے پر سہارا کر کے. آسے پر اب جن جو ہیں وہ گزرتے اور روب ان کے روب اور ان کی ہیبت کی وجہ سے آنکھ نہیں اٹھا کے دیکھ سکتے. اللہ نے فرمایا ما دلہم علی موتہ الا دابۃ الارض تاکل من ساتا. ما دلہ کیا ہے قرآن جی میں؟ ما دلہم الا دابۃ الارض تاکل من ساتا فلما خر تبینت الجن ان لو كانوا يعلمون الغیب ما لبثوا فی عذاب. تو کسی کو علم نہ ہوا کہ وہ تو فوت ہو گئے ہیں. الا دابۃ الارض، یہ دیمک، دابۃ الارض کیا تھی؟ دیمک. اس کو اللہ نے خبر دے دی. اس نے جو ہے نا سلیمان علیہ السلام کے عصا کی لکڑی کا عصا تھا، اس کو کھانا شروع کر دیا، کھانا شروع کر دیا. اور جب اس کو کھا لیا اس نے اتنا کہ وہ اب وہ عصا جو ہے نا وہ ان کا جو سہارا انہوں نے لیا تھا اس کو تحمل نہیں کر سکتا تھا. فلما خر، گر گئے. اس وقت جنوں کو پتہ لگا کہ بھائی اگر ہمیں پہلے پتہ ہوتا علم غیب کا تو ہم یہ جو ہے نا یہ جو کام، اور بیت المقدس کی تعمیر پوری ہو گئی، بیت المقدس کی تعمیر پوری ہو گئی. اس کے بعد جو ہے نا یہ ہوئی، یہ ہے الا دابۃ الارض. نعم نعم نعم. الأرزة تأكل من ساعة عصاه تاکل من ساعة عصاه. فلما خر إلى یہ عصا جو ہے نا رکھنا یہ سنت ہے. نعم نعم نعم. فلما خر إلى اس کے بہت فوائد ہیں. نعم. حب الخيل عن ذكر ربي من ذكر ربي فطفق مسحا يمسح أعراف الخيل وعراقيبها الأصفاد الوثاق. وقال مجاهد الصافنات الصفن الفرس رفع إحدى رجليه حتى تكون على طرف الحافر الجياد السراع جسدا شيطانا رخاء طيبة حيث أصاب حيث شاء فمن أعطي بغير حساب بغير حرج. وبه قال حدثنا محمد بن بشار إلى أن قال عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال إن عفريتا من الجن تفلت البارحة ليشهد علي صلاتي فأمكنني الله منه فأخذته فأردت أن أربطه على سارية من سواري المسجد، مسجد کے ستونوں کے ساتھ باندھ دوں حتى تنظروا إليه. نعم نعم. إليه كلكم فذكرت دعوة أخي سليمان. نعم. ربي اغفر لي وهب لي ملكا لا ينبغي لأحد من بعدي فرددته خاسئا. نعم. عفريت متمرد من إنس أو جان مثل زبنية جماعته زبانية. وبه قال حدثنا خالد بن مخلد إلى أن قال عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال قال سليمان بن داود لا توقن الليلة على 70 امرأة تحمل كل امرأة فارسا يجاهد في سبيل الله. فقال له صاحبه إن شاء الله فلم يقل. نعم. فلم تحمل شيئا إلا واحدا ساقطا أحد شقيه. فقال النبي صلى الله عليه وسلم لو قال هل جاهدوا في سبيل الله قال شعيب هو ابن أبي 90 وهو صح. وبه قال حدثنا عمر بن حفص إلى أن قال عن أبي ذر رضي الله عنه قال قلت يا رسول الله أي مسجد وزع أولا؟ قال المسجد الحرام. قلت ثم أي؟ قال المسجد الأقصى. قلت كم كان بينهما؟ قال 40 ثم حيثما أدركتك الصلاة فصلي والأرض لك مسجد. یہ آپ سب خصوصیات میں سے جعلت لی الارض مسجدا وطہورا. جعلت لی الارض، آپ سب فرمایا کہ میرے لیے پوری زمین جو ہے جعلت لی الارض مسجدا، مسجد بنا دی گئی. جہاں مسجد کا نماز کا وقت ہے نماز پڑھو وطہورا، اور جب پانی نہ ہوگا تو پھر جو ہے نا پوری زمین سے جہاں سے مر گیا ہے تیمم کر لو. نعم نعم نعم. وبه قال حدثنا ابو اليماني انه سمع ابا هريره رضي الله عنه انه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول مثلي ومثل الناس كمثل رجل يستوقد نارا فجعل الفراش وهذه قال وكانت امرأتان معهما ابناهما جاء الذئب فذهب بابن احداهما فقالت صاحبتهما انما ذهب بابنك وقالت الاخرى انما ذهب بابنك فتحاكم الى داود فقضى به للكبرى فخرجت على سليمان بن داود فأخبرته فقال ائتوني بالسكين أشقه بينهما. اب دوسرے کہا تیرا بیٹا لے گیا. دونوں چل رہی تھی تو زیب آیا، بھیڑیا کہتے ہیں نا، وہ آیا، زیب آیا اور اس کا بچہ ایک اٹھا کے لے گیا. تو اس نے کہا تیرا بچہ، اس نے کہا تیرا بچہ.
پھر یہ مقدمہ لے کے گئے تو انہوں نے صغرا کے لیے قضا فرمائی. پھر جب سیدنا سلیمان علیہ السلام کے پاس گئے تو انہوں نے ہیلا فرمایا. انہوں نے فرمایا چھری لاؤ, اس کو 2 ٹکڑے کرتے ہیں, آدھا اس کو دے دیتے ہیں, آدھا اس کو دیتے ہیں. اب جس کا بچہ تھا وہ چیخ پڑی وہ کہ نہیں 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 اسی کا ہے, میں اپنے دعوے سے دستبردار ہوتی ہوں, میں اپنے دعوے سے. ماں کی جو محبت, چلو جیتا رہے گا اس کا بیٹا نسبت ہوگی, میری آنکھیں تو دیکھتے ہوئے ٹھنڈی ہوتی رہیں گی نا, بیٹا تو میرا ہے اور اس کو بھی پتا ہے میرا ہے. نعم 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 نعم. فقالت الصغرى لا قال آتونی چھری لے آؤ اشکو بینہما. نعم نعم. فقالت الصغرى لا تفعل يرحمك فقالت الصغرى الله لا تفعل, ایسا نہ کرے یرحمک اللہ, هو ابنها, میں تنازل کرتی ہوں, اس کا بیٹا فقضى ہے. به للصغرى. نعم نعم. قال أبو هريرة والله إن سمعت بالسكين إلا يومئذ وما كنا نقول لا إلا مديا. نعم بلغة الحبشبية. نعم نعم. باب قول الله عز وجل ولقد آتينا لقمان الحكمة إلى قوله عظيم. نعم. يا بني إنها إن تك مثقال حبة من خردل إلى فخور تصعر الإعراض بالوجه. وبه قال حدثنا أبو الوليد إلى أن قال عن عبد الله رضي الله عنه قال لما نزلت الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم قال أصحاب النبي صلى الله عليه وسلم أينا لم يلبس إيمانه بظلم فنزلت لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. وبه قال حدثنا إسحاق إلى أن قال عن عبد الله رضي الله عنه قال لما نزلت الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم شق ذلك على المسلمين فقالوا يا رسول الله فأينا لا يظلم نفسه فقال ليس ذلك إنما هو الشرك. ألم تسمعوا ما قال لقمان لابنه وهو يعظه نصيحة كر رہے تھے. إن الشرك لظلم عظيم. باب قول الله واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون. قال مجاهد فعززنا شددنا. وقال ابن عباس رضي الله عنهما انطاکیہ تھی. نعم نعم. طائركم وصائبكم. باب قوله ذكر رحمة ربك عبده زكريا إلى قوله لم نجعل له من قبل سميا. قال ابن عباس رضي الله عنهما مثلا يقال رضيا مرضيا عتيا عسيا عتايا. قال ربي أن يكون لي غلام وكانت امرأتي عاقرا وقد بلغت من الكبر عتيا إلى قوله 3 ليال سبيا. يقال صحيحا. کیوں ہوا اتنی عمر گزر گئی؟ جب بے موسمی پھل حضرت مریم علیہ السلام کے پاس دیکھے تو نے کہا یا اللہ ہمیں بھی موسم تو ہمارا ختم ہو گیا ہے. امراتی آخر وقت بلغت من الکبر, میں بھی بہت بوڑھا ہو گیا ہوں, بعد میں 120 سال بھی لکھا ہے, میں بہت بوڑھا ہو گیا ہوں اور میری بیوی بھی جو ہے نا یا بے موسم پھل یا اللہ دے رہے ہیں آپ جو ہے نا حضرت مریم کو, تو ہمیں بھی دے دے, ہمیں بھی. نعم نعم نعم. فخرج على قومه من المحراب فأوحى إليهم أن سبحوا بكرة وعشيا. فأوحى فأشار يا يحيى خذ الكتاب بقوة. اس لیے کہ روزہ جو ہے عدم تکلم بھی تھا, اپنی زبان کو بند رکھنا, اپنی زبان کو بند رکھنا. نعم نعم. صرف اللہ کے ذکر میں چلتی رہے, اللہ کے ذکر میں چلتی رہے اور دنیاوی امور میں بند رہے, دنیاوی امور میں. نعم نعم. عفيا لطيفا عاقرا الذكر والأنثى سواء. وبه قال حدثنا عتبة بن خالد إلى أن قال عن مالك بن صعصعة رضي الله عنهما أن نبي الله صلى الله عليه وسلم حدثهم عن ليلة أسري به ثم صعد حتى أتى السماء الثانية فاستفتح. قيل من هذا؟ قال جبريل. قيل ومن معك؟ قال محمد. قيل وقد أرسل إليه؟ قال نعم. فلما خلصت فإذا يحيى وعيسى وهما ابناء خالتي. قال هذا يحيى وعيسى فسلم عليهما. فسلمت فرد ثم قال مرحبا بالأخ صالح والنبي صالح. نعم. آخر میں بیٹھنے والے پیار ادھر سے بھئی وہ راڈار جو ہے نا نہیں چل رہا, آپ خود اپنا لحاظ کریں, اپنا وقت ضائع نہ کریں. نعم. دیکھ لو کتاب میں سبق کہاں ہے, دیکھ لو. نعم نعم. باب قوله واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها وإذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة. وقوله إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين إلى قوله على عالم زمانهم على وإلا أمة سيدنا محمد صلی اللہ علیہ وسلم هو فضله على العالمين فضله, لیکن یہ جو ہے نا ان کا تھا وہ على عالم زمان على زمانهم, فالتفضیل جو ہے وہ على العالمين على عالم زمانهم. نعم نعم. وقال ابن عباس رضي الله عنهما وآل عمران المؤمنين من آل إبراهيم وآل ياسين وآل محمد يقول إن أولى الناس بإبراهيم للذين اتبعوه وهم المؤمنون. ويقال آل يعقوب إذا صغروا آل ردوه إلى الأصل قالوا أهيل. وبه قال حدثنا أبو اليمان إلى أن قال أبو هريرة رضي الله عنه سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ما من بني آدم مولود إلا يمسه الشيطان حين يولد فيستهل صارخا من مس الشيطان غير مريم وابنها. ثم يقول أبو هريرة وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. کل پرسوں میں نے عرض کیا تھا پہلی دعا بچے کو اٹھا کے نا لوری جو وہ یہی ہے, رب انی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم. ہاں پہلی دفعہ جب اٹھاؤ نا
ہاں وہ لے آئے آپ کے پاس اور کپڑے نہلا دھلا کے اور کپڑے پہن تو اور خوش ہو رہے ہو اس کو دیکھتے ہوئے تو یہ دعا پڑھ لینا، یہ دعا. نعم نعم نعم. باب وإذ قالت الملائكة يا مريم إن الله اصطفاك إلى قوله أيهم يكفل مريم يقال يكفل يضم كفلها ضمها مخففة ليس من كفالة الديون وشبهها. وبه قال حدثنا أحمد بن أبي رجاء إلى أن قال سمعت عبد الله بن جعفر قال سمعت عليا يقول سمعت النبي صلى الله عليه وسلم يقول خير نسائها مريم ابنة عمران وخير نسائها خدیجہ رضی اللہ تعالی عنہا وارضاہا. وہ اپنی اس امت کی وہ خیر تھی اور اس امت کی یہ خیر ہے. حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا اس امت کی جو ہے نا، جو آخری امت ہے، آخری نبی کریم صلی اللہ علیہ وسلم کی امت، اس امت کی خیر النساء جو ہے وہ حضرت خدیجہ ہے، وہ اس لیے کوئی تعارض نہیں. نعم نعم. باب قوله جل جلاله وإذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى ابن مريم إلى قوله كن فيكون. يبشرك ويبشرك واحد وجيها شريفا. وقال إبراهيم المسيح الصديق. وقال مجاهد الكال والحليم والأكمه من يبصر بالنهار ولا يبصر بالليل يبرئ الأكمح والأبرص ويحيي الموتى بإذن الله. نعم. وقال غيره من يولد أعمى. وبه قال حدثنا آدم إلى أن قال عن أبي موسى الأشعري رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم فضل عائشة على النساء كفضل الثريد على سائر الطعام. كمل من الرجال كثير ولم يكمل من النساء إلا مريم بنت عمران وآسيا امرأة فرعون. وقال ابن وهب إلى أن قال أن أبا هريرة رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول نساء قريش خير نساء ركبن الإبل أحناه على طفل وأرعاه على زوج في ذات يده. يقول أبو هريرة على إثر ذلك ولم تركب مريم بنت عمران بعيرا قط. لیکن حضرت مریم علیہ السلام نے نہیں سواری کی، اس لیے افضل یہ ہے، افضل یہ ہے الذي ركبنا الإبل الذي ركبنا. نعم نعم. تابعه ابن أخي الزهري. کیا پڑھا کہ جب یہ کونو قردۃ خاسئین کی بجائے یہ جو ہے نا فار بن گئے، یہ کیا چوہے بن گئے، تو چوہا جو ہے نا وہ اونٹنے کا دودھ نہیں پیتا، اونٹنے کا دودھ پڑا ہوا اس میں کچھ نہیں کرے گا، لیکن بکری کا دودھ ہو تو وہ، کیونکہ وہ اونٹنی کا دودھ نہیں پیتے تھے، اونٹ نہیں کھاتے تھے، اونٹ نہیں کھاتے تھے. نعم نعم نعم. تابعه ابن أخي الزهري وإسحاق الكلبي عن الزهري. باب قوله يا أهل الكتاب لا تغلوا في دينكم إلى وكيلا. قال أبو عبيدة لا تغلوا هو الإفراط والمجاوزة عن الحد، والإفراط والمجاوزة عن الحد. نعم نعم. قال أبو عبيدة كلمته كن فكان. وقال غيره وروح منه أحياه فجعله روحا ولا تقولوا ثلاثة. وبه قال حدثنا سرقة. وقالت اليهود عزير ابن الله وقالت النصارى المسيح ابن الله، یہ غلو تھا یہ. نعم نعم نعم. الآن قال عن عبادة عن النبي صلى الله عليه وسلم قال من شهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله وأن عيسى عبد الله ورسوله وكلمته ألقاها إلى مريم وروح منه والجنة حق والنار حق أدخله الله الجنة على ما كان من العمل. قال الوليد فحدثني ابن جابر عن عمير عن جنادة وزاد من أبواب الجنة الثمانية أيها شاء. نعم نعم. باب قول الله عز وجل واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها اعتزلت ایک طرف ہو گئی. نبذنا. اور یہ محراب کے شرکی اس لیے کہ جب ان کو دورہ حیض کیا کہتے ہیں مینسز کہتے ہیں آپ، وہ آئے تو اس وقت مسجد سے نکل گئی، مسجد سے نکل گئیں اور پھر فتخذت من جو ہے نا وہاں محراب کے شرقی جانب میں، محراب کے شرقی جانب میں جو ہے نا وہاں اس طرف بیٹھ گئی، وہاں اس طرف. نعم نعم نعم. شرقيا مما يلي الشرق فجاءها أفعل من جئت ويقال ألجأها إضطرها تساقط تسقط خسيا قاسيا فريا عظيما. قال ابن عباس رضي الله عنهما نسيا لم أكن شيئا. وقال غيره النسي الحقير. ويقول نسية منسية. نعم نعم. وقال فجاء المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك وهزي إليك بجذع النخلة. اس پہ مفسرین نے لکھا ہے کہ جو ولادت کے وقت سب سے بہترین غذا عورت کے لیے، سب سے بہترین غذا وہ کھجوری ہے. وہ کیا ہے؟ کھجوری ہے. نعم. وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا وكلي واشربي
وقري عينا برؤية ولدك. نعم نعم نعم. وقال أبو وائل علمت مريم أن التقي ذو نهية حين قالت إن كنت تقيا. وقال جبريل السلام کو کہا. نعم. وقال وكيع عن إسرائيل عن أبي إسحاق عن البراء رضي الله عنه سريا نهر صغير بالسريانة بلغة السريانية. نعم نعم. وبه قال حدثنا مسلم بن إبراهيم إلى أن قال عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال لم يتكلم في المهد إلا ثلاثة. عيسى كان في بني إسرائيل رجل يقال له جريج. يصلي جاءت أمه فدعته فقال أجيبها أو أصلي فقالت نعم نعم. فقالت اللهم لا تمته حتى تريه وجوه المومسات. نعم. وكان جريج في صومعته فتعرض له امرأة فكلمته فأبى उसने इनकार किया فأتت راعيا. نعم. أمكنته من نفسها فقيل لها ممن فقالت من جريج فأتوه فكسروا صومعته وأنزلوه وسبوه. فتوضأ وصلى ثم أتى الغلام فقال من أبوك يا غلام؟ فقال الراعي قالوا نبني صومعتك من ذهب. قال لا إلا من طين. وكانت امرأة ترزق ابنا لها من بني إسرائيل فمر بها رجل راكب منذ شارة فقالت اللهم اجعل ابني مثله فترك ثديها فأقبل على الراكب فقال اللهم لا تجعلني مثله. ثم أقبل على ثديها يمصه. قال أبو هريرة كأني أنظر إلى النبي صلى الله عليه وسلم يمص إصبعه. نعم. ثم مر بأمة فقالت اللهم لا تجعل ابني مثل هذه فتركت ثدييها فقال اللهم اجعلني مثلها فقالت لمن ذلك؟ فقال الراكب جبار من الجبابرة. وهذه الأمة يقولون نعم سرقت زنيت ولم تفعل. وبه قال حدثنا إبراهيم بن موسى إلى أن قال عن أبي هريرة رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم ليلة أسري بي لقيت موسى قال فنعته فإذا رجل حسبته قال مضطرب رجل الرأس كأنه من رجال شنوءتي. قال ولقيت موسى فنعته النبي صلى الله عليه وسلم فقال رباط أحمر كأنما خرج من ديماس يعني الحمام من الحمام. نعم. ورأيت إبراهيم وأنا أشبه ولده به. قال وأتيت بإناءين أحدهما لبن والآخر فيه خمر. فقيل لي خذ أيما شئت فأخذت اللبن فشربته. فقيل لي هديت الفطرة أو أصبت الفطرة. نعم. أما إنك لو أخذت الخمر غوت أمتك. نعم نعم. وبه قال حدثنا محمد بن كثير إلى أن قال عن ابن عمر رضي الله عنهما قال النبي صلى الله عليه وسلم نعم رأيت عيسى وموسى وإبراهيم فأما عيسى فأحمر جاد عريض الصدر وأما موسى فآدم جسيم سبت كأنه من رجال الزبط. نعم. وبه قال حدثنا إبراهيم بن المنذر إلى أن قال عبد الله رضي الله عنه ذكر النبي صلى الله عليه وسلم يوما بين ظهران الناس المسيح الدجال فقال إن الله ليس بأعور ألا إن المسيح الدجال أعور العين اليمنى كأنه عينه عنبة طافئة. وأراني الليلة عند الكعبة في المنام فإذا رجل آدم كأحسن ما ترى من أدم الرجال تضرب لمته بين منكبيه رجل الشعر يقطر رأسه ماء واديا يده على منكبيه وهو يطوف بالبيت. فقلت من هذا؟ فقالوا هذا المسيح ابن مريم. ثم رأيت رجلا وراءه جعدا قططا أعور عين اليمنى كأشبه من رأيت بابن قطن وازعا يديه على منكبي رجل يطوف بالبيت. فقلت من هذا؟ فقالوا هذا المسيح الدجال تابعه عبد الله عن نافع. وبه قال حدثنا آدم إلى أن قال عن سالم عن أبيه قال لا والله ما قال النبي صلى الله عليه وسلم لعيسى أحمر ولكن قال بينما أنا نائم أطوف بالكعبة فإذا رجل آدم سبط الشعر يهادى بين رجلين ينطف رأسه ماء أو يهرق رأسه ماء. فقلت من هذا؟ قال ابن مريم. فذهبت التفت فإذا رجل أحمر جسيم جاد الرأس أعور عينيه اليمنى كأن عينه عنبة طافية. فقلت من هذا؟ قالوا هذا الدجال وأقرب الناس به شبها ابن قطن. قال زوري رجل من خزاعة هلك في الجاهلية. نعم قبيلة بن خزاعة. نعم نعم. وبه قال حدثنا أبو اليمان قال أن أبا هريرة رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم أنا أولى الناس بابن مريم والأنبياء وأولاد علات ليس بيني وبينه نبي. وبه قال حدثنا محمد بن سنان إلى أن قال عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم أنا أولى الناس بعيسى بن مريم في الدنيا والآخرة والأنبياء إخوة لعلات أمهاتهم شتى ودين واحد. باپ ایک اور ایک آدمی کی دو تین بیویاں ہو نا تو وہ جو ان کی اولاد ہے آپس میں کیا کہیں گے؟ بھائی علاتی. بھائی جو ہے نا اب ایک ہے اور ماں مختلف ہے. ماں. نعم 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 نعم. وقال إبراهيم بن طهمان إلى أن قال عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم. وحدثني عبد الله بن محمد إلى أن قال عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال رأى عيسى رجلا يسرق فقال له أسرقت؟ قال كلا الذي لا إله إلا هو. فقال عيسى آمنت بالله وكذبت عيني. دیکھا خود
پھر بھی فرمایا چلو تمہاری قسم جو ہے نا جو قسم اٹھا رہا ہے. نعم نعم نعم. وبه قال حدثنا الحميدي قال عن ابن عباس رضي الله عنهما سمع عمر يقول على المنبر سمعت النبي صلى الله عليه وسلم يقول لا تطروني كما أطرت یعنی النصارى لا عيسى ابن تطرونی مريم. مبالغہ مدح میں ان کی تعریف میں اتنا نہ مبالغہ کرو کہ خدا تک پہنچا دو. نعم نعم. فإنما أنا عبد ولكن قولوا عبد الله ورسوله. وبه قال حدثنا محمد بن مقاتل إلى أن قال عن أبي موسى الأشعري رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم إذا أدب الرجل أمته فأحسن تأديبها وعلمها فأحسن تعليمها ثم أتقى فتزوجها كان له أجران وإذا آمن بي ثم آمن بي فله أجران والعبد إذا اتقى ربه وأطاع مواليه فله أجران. وبه قال حدثنا محمد بن يوسف إلى أن قال عن ابن عباس رضي الله عنهما قال رسول الله صلى الله عليه وسلم تحشرون عفاة عراة يوم القيامة تجمعون. نعم نعم. ثم قرأ كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين. فأول من يكسى إبراهيم بدأنا أول خلق نعيده جیسے پیدا ہوئے تھے ویسے اب اسی حالت میں ہو گئے. پیدا ہوئے تھے کچھ نہیں تھا کچھ. نعم. حفاة عراة غرلا. نعم نعم. ثم يؤخذ برجال من أصحابه ذات اليمين وذات الشمال فأقول أصحابي فيقال إنهم لم يزالوا مرتدين على عقابهم مذ فارقتهم فأقول كما قال العبد الصالح عيسى ابن مريم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد. إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. نعم نعم. ذكر عن أبي عبد الله عن قبيصة قال هم المرتدون الذين ارتدوا على عهد أبي بكر فقاتلهم أبو بكر. یہ جو ہے نا قبائل تھے جو ہے بداوی تھے. نعم نعم. جن کا زمانہ تھوڑا تھا اسلام کا. نعم نعم. باب نزول عیسی ابن مریم علیہ الصلوۃ والسلام. اصحاب کرام میں سے کوئی بھی جو ہے نا ارتداد نہیں ہوا. نعم نعم. نہ عشرہ مبشرہ میں سے نہ سابقون الاولون من المہاجرین والانصار میں سے کوئی بھی نہیں. اہل بدر سے بھی نہیں. نعم. اہل بیعت حدیبیہ سے بھی نہیں. نعم. وبه قال حدثنا اسحاق الى ان قال سمع ابا هريره رضي الله عنه وہ کہتے رہتے ہیں اور پھر اس پہ بکتے رہتے ہیں. نعم نعم. قال رسول الله صلى الله عليه وسلم والذي نفسي بيده لو يشكن ان ينزل فيكم ابن مريم. نعم نعم. فيكسر الصليب ويقتل الخنزير ويضع الحرب ويفيض المال حتى لا يقبله احد حتى تكون السجدة الواحدة خير من الدنيا وما فيها. ثم يقول ابو هريرة واقرأوا ان شئتم وان من اهل الكتاب الا ليؤمن النبي ويوم القيامة يكون عليهم شهيدا. وبه قال حدثنا ابن بكير قال أن أبا هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم كيف أنتم إذا نزل ابن مريم فيكم وإمامكم منكم تابعه قيل والأوزاعي. بسم الله الرحمن الرحيم. باب ما ذكر عن بني إسرائيل. بنی اسرائیل یہ لقب تھا یعقوب ابن اسحاق ابن ابراہیم کا. یا بنی اسرائیل اے اولاد یعقوب علیہ السلام. اے اولاد يعقوب عليه السلام. نعم نعم. وبه قال حدثنا موسى بن اسماعيل إلى قال عن ربعي بن حراش قال عقبة بن عمرو لحذيفة ألا تحدثنا ما سمعت من رسول الله صلى الله عليه وسلم قال إني سمعته يقول إن مع الدجال إذا خرج ماء ونارا فأما الذي يرى الناس أنها النار فماء بارد وأما الذي يرى الناس أنه ماء بارد فنار تحرق فمن أدرك منكم فليقع في الذي يرى أنها نار فإنه عذب بارد. وبه قال حذيفة وسمعته يقول إن رجلا كان في من كان قبلكم أتاه الملك ليقبض روحه فقيل له هل عملت من خير؟ نعم. قال ما أعلم. قيل له انظر قال ما أعلم شيئا غير أني كنت أبايع الناس في الدنيا وأجازهم فأنزل المسر وأتجاوز المسر فأدخله الله الجنة. قال وسمعت يقول إن رجلا حضره الموت فلما يئس من الحياة أوصى أهله إذا أنا مت فاجمعوا لي حطبا كثيرا وأوقدوا فيه نارا حتى إذا أكلت لحمي وخلصت إلى عظمي فامتحشت. اب یہ نہیں ہوگا یہودی اگر یہ جو ہندو کہیں جلانے کا. نعم. ثم انظروا يوما راحا فاذروه في اليم ففعلوه فجمعوا الله تعالى فقال له لما فعلت ذلك قال من خشيتك فغفر الله له. قال عقبة بن عمرو وانا سمعته يقول ذلك وكان نباشا. وبه قال حدثنا بشر بن محمد إلى قال أن ابن عباس وعائشة رضي الله عنهم قال لما نزل برسول الله صلى الله عليه وسلم ففق يطرح خميسة على وجهه فإذا اغتم كشفها عن وجهه فقال وهو كذلك لعنة الله على اليهود والنصارى اتخذوا قبور أنبياء مساجد يحذر ما صنعوا. وبه قال حدثنا محمد بن بشار إلى أن قال سمعت أبا حازم قال قعدت أبا هريرة 5 سنين فسمعت يحدث عن النبي صلى الله عليه وسلم كانت بنو إسرائيل تسوسهم الأنبياء كلما هلك نبي خلفه نبي وإنه لا نبي بعدي وسيكون خلفاء فيكثرون. قالوا فما تأمرنا يا رسول الله؟ قال فأوفوا ببيعة الأول فالأول أعطوهم حقهم. نعم. فإن الله سائل.
نعم. وبه قال حدثنا سعيد بن ابي مريم الى قال عن ابي سعيد رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال لتتبعن السنن من قبلكم شبرا بشبر وذراعا بذراع حتى لو سلكوا حجرا ضب جحر زب لسلكتموه. نعم. قلنا يا رسول الله اليهود والنصارى قال النبي صلى الله عليه وسلم فمن اس پہ ایک لطیفہ ہے، سنا دوں یا نہیں؟ یعنی یہود و نصارہ اور جو ہے نا وہ انگریز کی تابعداری میں، یہی یہ اورینٹل کالج، یہاں اورینٹل کالج ہے، تو اسی میں جو ہے نا پروفیسر صاحبان میں سے جو ہے نا ایک انگریز بھی تھا. اس بیچارے کو کوئی ایکسیڈنٹ ہوا، کیا ہوا، تو دوسرے دن آ کر اس نے یہاں پٹی سفید باندھی ہوئی تھی، یعنی وہ جیسے وہ پٹی ملتی ہے نا گرم جو، تو وہ پٹی باندھی ہو گئی. لڑکوں نے دیکھ لیا کہ آج تو ہمارے پروفیسر صاحب جو انگریز ہیں انہوں نے پٹی باندھی ہوئی. دوسرے دن جو ہے نا پونی کلاس میں پٹی باندھی ہوئی تھی. تو اس نے کہا کیا ہوا، تم سب کا ایکسیڈنٹ ہو گیا؟ انہوں نے کہا نہیں سر، ہم تو آپ کی، ہم نے سمجھا یہ نیا فیشن ہے. ہم نے کیا سمجھا؟ یہ نیا فیشن ہے، ہم آنکھ بند کر کے آپ کی تابعداری کرتے ہیں فیشن میں. ہاں، چاہے جو ہے نا شکل چہرے کی حجامت بنانے میں، سر کی حجامت بنانے میں، کپڑے پہننے میں، ہر چیز میں ہم تو آپ کی تابعداری کرتے ہیں. ایکسیڈنٹ کسی کا نہ ہوا، ہم نے سمجھا یہ نیا فیشن آیا. ہم نے کیا سمجھا؟ یہ نیا فیشن آیا ہے. تو یہی حال ہے، لَتَتَّبِعُنَّ سُنَنَ مَنْ كَانَ قَبْلَكُمْ جام اے الیہود والنصارى. نعم نعم نعم. وبه قال حدثنا عمران بن اب وہ جو ہے جاتے ہیں وہ حلاق کے پاس، کیا ہے حلاق، کیا کہتے ہیں، حجام کے پاس. ہاں، وہ فوٹو ہوتے ہیں اور یہ کہتا ہے کہ اس طرح کی میری حجامت بنا دو. ہاں، اس طرح کی. اب تو پرندہ بھی یہیں سر پہ ہوتا ہے، ہاں، ادھر ادھر کچھ نہیں. وہی جو ہے نا جس طرح وہ دیکھتے ہیں نا وہاں فوٹو لگے ہوتے ہیں، وہ منگوا لیتے ہیں فوٹو، نئے آ جاتے ہیں. ہاں، یہ جو ہے آپ سے فرمایا کہ جو ہے نا ان کی تم تابعداری کرو گے، جب اتباع کرو گے نا بود و باش میں، رہنے سہنے میں. نعم. وبه قال حدثنا عمران بن ميسرة إلى قال عن أنس رضي الله عنه قال ذكروا النار والناقوس فذكروا اليهود والنصارى فأمر بلال أن يشفع الأذان وأن يوتر الإقامة. وبه قال حدثنا محمد بن يوسف إلى قال عن عائشة رضي الله عنها كانت تكره أن يجعل يده في خاصرته وتقول إن اليهود تفعله. تابعه شعبة عن الأعمش. وبه قال حدثنا قتيبة بن سعيد إلى قال عن ابن عمر رضي الله عنهما عن رسول الله صلى الله عليه وسلم قال إنما أجلكم في أجل من خلا من الأمم ما بين صلاة العصر إلى مغرب الشمس وإنما مثلكم ومثل اليهود والنصارى كرجل استعمل عمالا فقال من يعمل لي إلى نصف النار على قيراط فعملت اليهود إلى نصف النار على قيراط ثم قال من يعمل لي من نصف النار إلى صلاة العصر على قيراط فعملت النصارى من نصف النار إلى صلاة العصر على قيراط ثم قال من يعمل لي من صلاة العصر إلى مغرب الشمس على قيراطين قال ألا فأنتم الذين تعملون من صلاة العصر إلى مغرب الشمس على قيراطين ألا لكم الأجر مرتين. فغضب اليهود والنصارى فقالوا نحن أكثر عمالا وأقل عطاء. قال الله وهل ظلمتكم من حقكم شيئا قالوا لا قال فإنه فضلي فأعطيه من شئت. یہ لطیفہ جو سنایا تھا یہ 66 کا ہے، 66 کا ہے. کتنی سال گزر گئے. نعم نعم. وبه قال حدثنا علي بن میرے خیال میں عبد اس کے بعد میں نے اب تک پھر اورینٹل کالج نہیں دیکھا. اسی طرح پتہ نہیں انارکلی اسی طرح ہوتا، اب تو میرے جو ہے نا وہ ذہن سے ہی نکل گیا. نعم نعم نعم. إلى أن قال عن ابن عباس رضي الله عنهما قال سمعت عمر يقول قاتل الله فلانا ألم يعلم أن النبي صلى الله عليه وسلم قال لعن الله اليهود حرمت عليهم الشحوم فجملوها فباعوها. تابعه جابر وأبو هريرة رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم تیل بنا لیا. نعم نعم. وبه قال حدثنا أبو عاصم إلى أن قال عن عبد الله بن عمرو رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال بلغوا عني ولو آية. نعم. وحدثوا عن بني إسرائيل ولا حرج ومن كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار. أعاذنا الله منه. نعم. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله إلى أن قال إن أبا هريرة رضي الله عنه قال إن رسول الله صلى الله عليه وسلم قال إن اليهود والنصارى لا يسبغون فخالفوهم. نعم. اس لیے صبغہ جو ہے نا غیروا شیبکم. نعم. اب جو صبغہ وہ جو ہے نا حنا اور کتم سواد جو ہے نا وہ حرام ہے عمومی طور پہ، لیکن مجاہد کے لیے بھی جائز ہے، اور جس کی بیوی آپ کی اس کی عمر بڑی ہو، بوڑھا ہو اور اس کی بیوی نوجوان ہو تو اس کے لیے بھی جائز لکھا ہے. باقی جو ہے نا سواد حرام ہے، لیکن وہ جو ہے نا قتم اور ہننا، مہندی اور یہ قتم کو پتہ نہیں آپ کیا کہتے ہیں،
ان کو ملانے تو وہ بنی بن جاتا ہے. وہ کیا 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 بنی کو کہتے ہیں؟ نہیں گرین نہیں براؤن. براؤن یہ ہے، براؤن بن جاتا ہے، وہ براؤن بن جاتا ہے. نعم. وبه قال حدثنا محمد إلى أن قال حدثنا جندب بن عبد الله رضي الله عنه في هذا المسجد وما نسينا منذ حدثنا وما نخشى أن يكون جندب كذب على النبي صلى الله عليه وسلم. قال رسول الله صلى الله عليه وسلم كان في من كان قبلكم رجل به جرع فجزع فأخذ سكينا فجزع بها يده فما رقى الدم حتى مات. قال الله عز وجل بادرني عبدي بنفسي فحرمت عليه الجنة. حديث أبرص وأقرع وأعمى. وبه قال حدثنا أحمد بن إسحاق إلى أن قال أن أبا هريرة رضي الله عنه حدثه أنه سمع النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا محمد إلى أن قال أن أبا هريرة رضي الله عنه حدثه أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول إن ثلاثة في بني إسرائيل أبرص وأقرع وأعمى بدأ الله عز وجل أن يقتل اليوم فبعث إليه ملكا. اللہ تعالیٰ چاہا کہ ان کا امتحان لوں. نعم. ذرا غور سے سنو اس حدیث کو. نعم. فأتى الأبرص فقال أي شيء أحب وبعث إليه ملكا. نعم. فأتى الأبرص، فرشتہ بھیجا اور وہ پہلے ابرص کا، اللہ تعالیٰ برص کی بیماری سے بچائے. اور وہ جو ہے نا واللہ عالم کہتے ہیں اگر مچھلی کے اوپر دودھ پیو تو یہ برص ہوتا ہے، برص ہو جاتا ہے. چمڑی جو ہے نا جس میں مختلف جو ہے نا کہیں سفیدی کہیں یہ برص جو ہے نا، یہ جو ہے نا مچھلی کے اوپر دودھ اگر پیو نا، لیکن آج کل دودھ تو ماشاءاللہ اس میں سے مچھلی چھوٹی سی نکل آتی ہے. خیر تو جو ہے کہاں گیا وہ آتا ابرص کے پاس گیا. فقال ای شیء احب الیک، تم کون سی چیز سب سے زیادہ تجھے محبوب ہے؟ اس نے کہا لون حسن، دیکھو یہ سب مجھ پہ ہنستے ہیں، میرا چمڑی جو ہے وہ صحیح ہو جائے، ایک ہی رنگ بن جائے. اب میرے 2-3 رنگ ہیں جو لون حسن و جلد حسن، چمڑی بھی صحیح ہو جائے. قدرنی الناس، لوگ جو ہے نا مجھے جو ہے نا مجھ سے جو ہے نا بچتے ہیں، مجھ سے نفرت کرتے ہیں، مجھ سے بھاگتے ہیں. فقال فمسحه، فرشتے نے اس کو ہاتھ پھیرا. نعم. فذهب، بیماری ختم ہو گئی. فاتا لون حسن، حسین جو ہے نا اس کا رنگ ہو گیا اور جلد بھی حسین ہو گئی. فقال ای المال احب الیک، کون سا مال تجھے زیادہ محبوب ہے؟ قال الابل، اس نے کہا اونٹ ہے. وقال البقر، او قال، یا اس نے کہا کہ مجھے گائے کا. وہ شک فی ذلک ان الابرص واقرا، ایک نے کہا بیل اور اونٹ اور ایک نے کہا جو ہے نا گائے کا. قال احدهما الابل وقال الاخر البقر فاعطي الناقه عشرها. قال يبارك الله لك فيها، اللہ تمہاری اس میں برکت فرما دے. وقال واتى الاقرع، اتى اقرع، تو وہ جو ہے نا پھر اقرع کے پاس آئے. کیا کہتے ہیں اقرع کو؟ گنجا. میں نہیں کہتا. نعم. تو استغفر اللہ، مجھے ڈسکا کے ایک جلسے کا جو ہے نا منظر یاد آ گیا، یوں جو ہے نا استغفر اللہ گنجا. خیر تو وہ جو ہے نا گنجے کے پاس گئے تو کہا لگا کہ جو ہے نا تمہیں کون سی چیز پسند ہے؟ نعم. قال شعر حسن، بہترین بال ہو. یذهب هذا، یہ گنجا پن ہے مجھ سے ختم ہو جائے، مجھ سے ختم ہو جائے. وقد قدرنی الناس، لوگ مجھے جو ہے کیا نام ہے مجھے ناپسند سمجھتے ہیں، ناپسند. فمسحه وذهب واعطي شعرا حسنا، بہترین بال اس کے ہو گئے. وقال ای الماء احب الیک؟ قال البقر، فاعطاه البقر حاملا. وقال يبارك الله لك فيها. واتى العامى، اب اس بیچارے ضریر کے پاس ہے، نابینے کے پاس. وقال ای شیء احب الیک؟ قال يرد الله بصری، اللہ میری آنکھیں واپس فرمائے، اللہ میری. اور جو ہے نا فابصر به الناس. قال فمسحه، اس نے ان کے چہرے پہ ہاتھ پھیرا. فرد اللہ بصره، اللہ تعالیٰ نے ان کی آنکھیں جو ہے واپس کر دی. پوچھا کون سا مال تجھے محبوب ہے؟ قال الغنم بکریاں. فاعطاه شاة. نعم. آگے پڑھو. بهذا، وہ اسی پہ. نعم. والدن، بچے جلنے والی، ذات ولد. اور اس میں جو ہے کیا نام ہے فنتجا. نعم. اور وہ جو ہے نا اس میں اضافہ ہوتا گیا، اس میں
اضافہ ہوتا گیا ولادتوں میں. نعم نعم. فكان لهذا واد من الإبل. یہ جو ہے نا پوری جو ہے نا وادی بھر گئی اونٹ والے کے اونٹوں سے، دوسری وادی بھر گئی گائے والوں کے گائے سے، اور تیسری بکریوں والے کی وہ پوری وادی بھر گئی. نعم سینکڑوں ہو گئی. نعم نعم. ولهذا واد من بقر ولهذا واد من غنم ثم إنه أتى الأبرص في صورته وهيئته فقال رجل پھر وہ جو ہے مسكين. نا ان کی صورت میں جیسے یہ برس والا تھا نا، جیسے یہ برس والا تھا اسی صورت کو اختیار کر کے برس والے کے پاس آیا. اب تو وہ حسین ہوا تھا اور جو ہے نا کئی جو ہے نا نوکر چاکر اور جو ہے نا. نعم نعم. فتقطعت بي الجبال في سفري. تو وہ جو ہے نا نعم نعم. فلا بلاغ اليوم إلا میں جو بالله. ہے نا کیا نام ہے سفر کرنے سے معذور ہو گیا ہوں، مہربانی کر کے ایک اونٹ دے دو. نعم نعم. ثم بك أسألك بالذي أعطاك اللون الحسن آج والجلد اللہ نے جو تجھے الحسن دیا ہے اس میں سے مجھے دے دو. نعم. والمال بعيرا أتبلغ عليه في سفري. فقال له إن الحقوق كثيرة. نعم. کہاں گیا؟ نعم. فقال له كأني أعرفك. تبلغ به علیہ فی سفری وقال له ان الحقوق کثیرہ، کہنا ہمارے اور سی بہت سے حقوق ہیں، خرچ کرنے کی جگہ تمہیں اونٹ دے دو. نعم. فقال له كأني أعرفك. تو اس ألم نے تكن کہا کہ أبرص؟ میں یار تجھے پہچانتا ہوں، میں تجھے، تو جو ہے نا ابرس نہیں تھا پہلے، جیسے میری جلد ہے، میری چمڑی ہے برس والے کی، تیری ایسے نہیں تھی. نعم. ألم تكن أبرص يقدرك الناس فقيرا. لوگ تجھ سے بھاگتے تھے، جو ہے نا نفرت کرتے تھے. وفقیرا، اور تو محتاج تھا. فأعطاك اللہ. نعم. فقال لقد ورثت كابرا عن یہ كابر. تمہیں پشت سے وراثت میں آیا ہے یہ میرا مال. سب کچھ بھول گیا، سب کچھ بھول گیا. نعم نعم. فقال إن كنت كاذبا فصيرك الله إلى ما اگر تو كنت. جھوٹا ہے تو فصیرک اللہ الی ما کنت، اللہ تجھے ویسے بنا دے جیسے تھا، ویسے بنا دے جیسے. نعم. وأتى الأقرع في صورته پھر وهيئته. اقرا کے پاس گئے اس کی شکل میں. فقال له مثل ما قال لهذا. نعم. ورد عليه مثل ما رد عليه اس نے هذا. بھی ویسے کہا کہ یہ تو میں تو اپنے پشت سے یہ مال میرے پاس تھا گائے کا. نعم. فقال إن كنت كاذبا فصيرك الله إلى ما كنت. وأتى الأعمى في صورته اور فقال پھر نابینے کے پاس گئے. نعم. رجل مسكين وابن السبيل وتقطعت بي الجبال في سفري فلا بلاغ اليوم إلا بالله. ثم بك أسألك بالذي رد عليك بصرك شاة أتبلغ بها في بکری سفري. دے دے. نعم. تاکہ میں بکری ساتھ لے کر جاؤں، اس کا دودھ پیتا جاؤں اور جو ہے نا سفر کرتا جاؤں. نعم نعم. وقال وقد كنت أعمى فرد الله بصري وفقيرا فأغناني الله. فخذ ما شئت. اللہ اکبر. اس نابینے کو اپنی پہلی حالت یاد تھی. اس نے کہا وقد كنت اعمى، میں ضریر تھا، فرد اللہ بصری، اللہ نے میری آنکھیں واپس فرما دی. وفقیرا، اور میں محتاج تھا، فاغنانی اللہ، اللہ نے مجھے غنی فرما دیا. فخذ ما شئت، میاں جتنی ایک بکری تو مانگ رہا ہے، جتنی مرضی آئے لے لو، جتنی مرضی آئے لے لو. فواللہ لا احمدک اليوم لشیء لا. نعم. تو میں لا اجہدک، میں انکار نہیں کروں گا آج لشیء اخذتہ للہ، اللہ کے لیے جو کچھ بھی تو لے میں تمہیں منع نہیں کروں گا. فقال، رشتے نے کہا امسک مالک، اپنے مال کو قابو رکھو. نعم. انما ابتلیتم، اللہ نے تمہاری آزمائش کی تھی. فقد رضی اللہ عنک، اللہ تجھ سے راضی ہے، اللہ تعالیٰ تجھ سے راضی ہے. وسخط علی صاحبیک، تمہارے جو دو ساتھی تھے نا، وہ دونوں اقرع بھی اور ابرس بھی، ان سے اللہ ناراض ہے. میاں اللہ کی نعمت کا شکر ادا کر، اور اگر کوئی مانگنے آ جائے، حضور صاحب فرماتے ہیں استقبل اخاک بوجہ طلق، اپنے بھائی کا استقبال ہنستے ہوئے کرو، جس کا مفہوم ہے یہ بھی صدقہ ہے. یہ بھی تمہارے پاس کچھ نہیں ہے تو خندہ پیشانی سے کچھ نہیں دینا تو اسے دعا ہی دے دو کہ اللہ تیرے لیے آسانی فرمائے، اللہ تعالیٰ تیرے لیے آسانی فرمائے اور تیری حاجت کو رفع فرما دے. جو ہے نا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، وَأَمَّا السَّائِلَ، روز آ جاتا ہے تو پہلے بھی تیرے لے گیا ہے، اب پھر مانگنے آ گیا ہے. نہیں، چھڑکو نہیں، اس کو بدتمیزی سے اس کو نہ دھتکارو، اس کی جو ہے نا کیا نام ہے اہانت مت کرو. اگر نہیں دینا
تو میاں اسے کوئی اچھے طریقے سے ہٹاؤ، اچھے طریقے سے کہو میاں جو ہے نا الی آخرہ ہی اچھی صورت میں، لیکن وَأَمَّا السَّائِلَ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ نعم من غیر اسراف ولا تبذیر ولا خیلاء، نعم اما بنعمت ربک فحدث، ظاہر کرو. ہاں یہ نہیں کہ بھئی کپڑے ایسے پہنے ہوئے کہ لوگ تجھے خیرات دینے کے لیے آ جائیں. اللہ نے مال دیا ہے، فرمایا اس کا اظہار کرو، یہ بھی نعمت ہے. یہ بھی اچھے کپڑے پہنو جو حلال ہیں، ریشم کے نہیں، اور جو ہے نا اچھا کھانا کھاؤ جو حلال ہو، اور اچھی گاڑی مرکب فی ملبسک و فی مشربک فی ماکلک و فی مرکبک، سواری بھی اچھی رکھ لو، سواری بھی. یہ اللہ کی نعمت کا شکر ہے، شکر ہے. نعم نعم. باب قول وَأَمَّا اللہ السَّائِلَ فَلَا تَنْهَرْ، خبردار کبھی کسی سائل کو جھڑکو بھی نہیں. اور حتیٰ کہ آیا ہے کہ اگرچہ وہ گھوڑے پہ بھی چڑھ کر آئے، اگر مانگنے کے لیے وہ سواری پر بھی آئے، تب بھی اس کو جھڑکو نہیں. جھڑکو کا کیا کہو گے یار؟ کیا ہے تمہارا؟ یہی اردو میں ہے. ہاں یعنی اسے بدتمیزی سے جو ہے نا اس کو کہو جو چلا جاتا. نعم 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 نعم. باب قول الله عز وجل أم حسبت أن أصحاب الكهف والرقيم الكتاب المرقوم مكتوب من الرقم وربطنا على قلوبهم ألهمناهم صبرا لولا أن ربطنا على قلبها شططا إفراطا. الوسيد الفناء وجمع وسائد ووسد، ويقال الوسيد الباب المؤصلة المطبقة. أصد الباب وأوصل بعثناهم أحييناهم أزكى أكثر ريعا. فضرب الله على آذانهم فناموا رجما بالغيب لم يستبن. وقال مجاهد تقرضهم تتركهم. باب حديث الغار. اصحاب الکہف ورقیم، میاں اللہ کے ولی اچھوں کی صحبت اختیار کیا، اچھوں کی، نیک لوگوں کو تلاش کیا کرو، نیک لوگوں کی صحبت میں بیٹھا کرو. صحبت صالح ترا صالح کند، صحبت یہی ہے، یہی ان کا واقعے میں قصہ. بس اگر آدمی خود برا ہے اور نیک لوگوں کی صحبت اختیار کرے گا تو اس کا شمار بھی نیکوں میں ہوگا، ان کی صحبت کا اس پہ اثر آئے گا. اور خود نیک ہے اور بروں کی صحبت اختیار کرے گا، خود نیک ہے بروں کی صحبت اختیار کرے گا تو اس کا شمار بھی. اب اصحاب کہف کے کتے کا ہر جگہ ذکر ہے نہیں. وَيَقُولُونَ ثَلَاثَةٌ وَرَابِعُهُمْ وَيَقُولُونَ خَمْسَةٌ رَجْمًا وَيَقُولُونَ سَبْعَةٌ وَثَامِنُهُمْ وَكَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ لَوِ اطَّلَعْتَ عَلَيْهِمْ لَوَلَّيْتَ مِنْهُمْ فِرَارًا وَلَمُلِئْتَ مِنْهُمْ رُعْبًا. تو میاں اس نے صحبت اختیار کی، اس نے صحبت نیکوں کی اختیار کی. اور واللہ اعلم بالصواب، مجھے جہاں تک یاد آتا ہے پڑھا ہے کہ وہ اس کی شکل جو ہے نا تبدیل کر کے بہشت میں لے جایا جائے گا. واللہ اعلم بالصواب، واللہ اعلم بالصواب. نعم نعم. نیکوں کی. آدم سیدنا نوح علیہ السلام کا بیٹا کیوں ضائع ہو گیا؟ کیوں ضائع ہو گیا؟ بروں کی عادت اس نے اختیار کی، بروں کی عادت اختیار کی. اور جو ہے نا اصحاب کہف کا کتا جو ہے نا نیکوں کی صحبت اس نے اختیار کی. اللہ نے اس کا ذکر قیامت تک جو ہے جاری ساری رکھا. اس لیے اور بہت سے اولیاء اللہ سے اور بہت سے حضرات سے یہ کہ لکھا ہوا ہے ان کے سوانے میں کہ جب کسی شہر میں جو ہے نا داخل ہوتے تھے اللہ سے دعا کرتے یا اللہ کوئی اچھی صحبت نصیب فرما دے، مجھے اچھا جلیس دے دینا، مجھے اچھا جلیس میرے ساتھ بیٹھنے والا دے دینا. نعم نعم نعم. وبه قال حدثنا إسماعيل بن خليل إلى أن قال عن ابن عمر رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال بينما ثلاثة نفر ممن كان قبلكم يمشون إذا أصابهم مطر فأووا إلى غار فانطبق عليهم. فقال بعضهم لبعض إنه والله يا هؤلاء لا ينجيكم إلا الصدق فلينظر كل رجل منكم بما يعلم أنه قد سرق فيه. فقال واحد منهم اللهم إن كنت تعلم أنه كان لي أجير عمل لي على فرق من أرز فذهب وتركه وأني كنت عملت إلى ذلك الفرق فزرعته فصار من أمري أني اشتريت منه بقرة وأنه أتاني يطلب أجرهم فقلت له اعمد إلى تلك البقر فسقها. فقال لي إنما لي عندك فرق من أرز فقلت له اعمد إلى تلك البقر فإن من ذلك الفرق فسقها. إن كنت تعلم أني فعلت ذلك من خشيتك ففرج عنا. فانساخت عنهم الصخرة. فقال الآخر والله ما إن كنت تعلم
يبتلى بالأعمال. نعم. أنه كان لي इसमें أبوان किसी का شيخان इख्तिलाफ नहीं. كبيران نعم. وكنت آتيهما كل ليلة بلبن غنم لي فابتأت عنهما ليلة فجئت وقد رقد وأهلي وعيالي يتضاغون من الجوع وكنت لا أسقيهم حتى يشرب أبوايا فكرهت أن أوقظهما وكرهت أن أدعهما فيستكن لشربتهما فلم أزل أنتظر حتى طلع الفجر فإن كنت تعلم أني فعلت ذلك من خشيتك ففرج عنا فانساقت عنهم الصخرة حتى نظروا إلى السماء. فقال الآخر والله إن كنت تعلم أنه كانت لي بنت عم من أحب الناس إلي وأني راودتها عن نفسها فأبت إلى أن آتيها ب100 دينار فطلبتها حتى وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب. نعم. نعم. فأتيتها بها فدفعتها إليها فأمكنتني من نفسها فلما قعدت بين رجليها قالت اتق الله ولا تفض الخاتم إلا بحقه فقمت وتركت 100 دينار فإن كنت تعلم أني فعلت ذلك من خشيتك ففرج عنا ففرج الله عنهم فخرجوا. نعم. نعم. وسيلة بالأعمال. نعم. نعم. وبه قال حدثنا أبو اليمان إلى أن قال أنه سمع أبا هريرة رضي الله عنه أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول بينما امرأة ترزع ابنها إذ مر بها راكب. نعم. وهي ترزع فقالت اللهم لا تمت بني حتى يكون مثل هذا فقال اللهم لا تجعلني مثله. ثم رجع في الثدي ومر بامرأة تجرز ويلعب بها فقالت اللهم لا تجعل ابني مثلها فقال اللهم اجعلني مثلها فقال أما الراكب فإنه كافر وأما المرأة فإنهم يقولون لها تزني وتقول حسبي الله ويقولون لها تسرق وتقول حسبي الله. نعم. وبه قال حدثنا سعيد بن تليد إلى أن قال عن أبي هريرة رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم بينما كلب يطيف بركية كاد يقتله العطش إذ رأته بغي من بني إسرائيل فنزعت موقها فسقطوا فغفر لها به. وبه قال حدثنا عبد الله بن مسلمة إلى أن قال أنه سمع معاوية بن أبي سفيان عام حج على المنبر فتناول قصة من شعر وكانت في يد حرسين فقال يا أهل المدينة أين علماؤكم؟ سمعت النبي صلى الله عليه وسلم ينهى عن مثل هذه ويقول إنما هلكت بنو إسرائيل حين اتخذ هذه نساؤهم. نعم. لا تشبهوا جو ہے نا یہ وگ کیا کہتے ہیں جس کے سر پہ بالیں نہ ہوں اور وہ ٹوپی بال والی پہنتے ہیں. ہاں وگ کہتے ہیں نا. نہ اردو میں کیا ہے یار مصنوعی بات. نعم. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله إلى أن قال عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم إنه قد كان فيما مضى قبلكم من الأمم محدثون وإنه إن كان في أمتي هذه منهم فإنه عمر بن الخطاب. وبه قال حدثنا محمد بن بشار إلى أن قال عن أبي سعيد الخدري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم كان في بني إسرائيل رجل قتل 99 إنسانا ثم خرج يسأل فأتى راهبا فسأله فقال له هل توبة؟ قال لا فقتل وجعل يسأل فقال له رجل ائت قرية كذا وكذا فأدركه الموت فناء بصدره نحوها فاختصمت فيه ملائكة فأدركه الموت فناء بصدره چلا جو ہے نحوها اس بس کی طرف سینے کے بل گھسیٹا. نعم. فاختصمت فيه ملائكة رحمة وملائكة العذاب. نعم. فأوحى الله إلى هذه أن تقربي وأوحى إلى هذه أن تباعدي. الله أكبر. ما بينهما وجدوا إلى هذا. نعم. أقرب بالشبر يعني ایک بالشت کہتے ہو نا ایک بالشت تو ان کے نیکوں کی بستی کے جو ہے قریب تھا. فغفر له. یہ نیکوں کی صحبت اختیار کرنے کے لیے اس نے دوڑ لگائی اور بھاگا تھا اور پھر وہ جب بالکل سکرات ہو گئی تو سینے کے بل گھسیٹا. نعم. فغفر له. وبه قال حدثنا علي بن عبد الله عن ابي هريره رضي الله عنه قال صلى رسول الله صلى الله عليه وسلم صلاه الصبح ثم اقبل على الناس فقال بينما رجل يسوق بقره اذا ركبها فضربها فقالت انما لم نخلق لهذا انما خلقنا للحرث زراعت کے لیے. نعم. فقال الناس سبحان الله بقره تتكلم. نعم. قال فاني اؤمن بهذا انا وابو بكر وعمر وما هما ثم وہ اس وقت موجود نہیں تھے. نعم. یہ ان کی فضیلت ثابت ہوئی کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں بھی اس کو لاتا ہوں اس پہ اور ابو بکر بھی اور عمر بھی. نعم. وبينما رجل في غنمه إذ عاد الذئب فذهب به منها بشاة فطلب حتى كأنه استنقذها منه فقال له ذئب هذا استنقذها مني فمن لها يوم السبع يوم لا راعي لها غيري. فقال الناس سبحان الله ذئب يتكلم. قال فإني أؤمن بهذا أنا وابو بكر وعمر وما هما ثم. نعم. وبه قال حدثنا علي إلى قال عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه
عليه وسلم مثله. وبه قال حدثنا إسحاق بن نصر قال عن أبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم اشترى رجل من رجل عقارا له فوجد الرجل الذي اشترى العقار في عقاره نعم جرة فيها ذهب ایک بڑی جو ہے نا وہ یہ پانی کی سراہی جرہ سراہی آ گیا، سراہی وہ بھری ہوئی تھی سونے تھے. اس نے زمین لی اور اس میں جب کھیتی باڑی کرنا لگا تو اندر سے جو ہے نا اس کی زمین میں سے سراہی جو ہے نا مل گئی. اس دور کے ہوتے تو وہ بتاتے کسی کو. نعم نعم نعم. فقال له الذي اشترى العقار اور اس کو جو ہے نا جس سے تھا نا خود نعم یہ تیرا ہی سونا تھا، میں نے تو زمین انما اشتریت منک الارض، میں نے تو زمین خریدی تھی. نعم ولم ابدا منك میں نے سونا نہیں خریدا تھا جو یہ پوری سراہی بھری ہوئی ہے. نعم نعم. وقال الذي له الارض انما بعتك الارض اور وما الذي له فيها. الارض قال انما بعتك الارض وما فيها، میں نے زمین پوری بیچ دی جو کچھ زمین میں تھا، اب یہ سونا بھی تیرا. نعم نعم. فتحاكم الى رجل فقال الذي تحاكم اليه الكما ولد قال احدهما لي غلام وقال الاخر لي جاريه. وہ بھی عقل مند تھے قاضی صاحب. نعم. تحاكم اليه الكما ولد قال احدهما لي غلام میرا بیٹا ہے، وقال الاخر لي جاريه میری بیٹی ہے. نعم. قال انكحوا الغلام الجاريه وانفقوا على انفسكم، ان کو دے دو، شادی کر دو اور ان پہ شادی پہ انفاق پہ اور ان کو دے دو. نعم نعم. وبه قال حدثنا عبد العزيز بن عبد الله الى ان قال مولى عمر بن عبيد الله عن عامر بن سعيد بن ابي وقاص عن ابيه انه سمعه يسال اسامه بن زيد رضي الله عنهم ماذا سمع من رسول الله صلى الله عليه وسلم في الطاعون، فقال اسامه قال رسول الله صلى الله عليه وسلم الطاعون رجس ارسل على طائفه من بني اسرائيل او على من كان قبلكم فاذا سمعتم به بارض فلا تقدموا عليه. یہ وبا کے بارے میں حکم ہے. اعاذنا اللہ من الطاعون ومن الجذام ومن السيء الاسقام. نعم. یہ متعدی بیماری ہے اور جو ہے نا یہ پھیلتی ہے، اور بعض لوگوں کے تحقیق کے مطابق یہ چوہے سے شروع ہوتی ہے، چوہے پھیلانے کا. نعم نعم. جیسے آج کل کرونا ہے نا، اللہ اس سے بھی پورے عالم کو نجات عطا فرما دے، لیکن اس سے عبرت نہیں پکڑی گئی. اس سے اقترب للناس ما یاتیہم من ذکر من ربہم محدث الا استمعوہ اے بأذنہم. ان کا حال کیا ہے؟ وہم یلعبون، کھیلتے، عبرت نہیں پکڑتے. کیوں کھیلتے ہیں؟ لاہیۃ قلوبہم، ان کے دل غافل ہو گئے، ان کے دلوں پہ جو ہے پردے پڑ گئے. دلوں پہ جیسے حضرت محترم برکات میں دبیز موٹے پردے پڑ گئے. اس سے عبرت حاصل نہیں کی، اس سے عبرت. نعم نعم. وَإِذَا وَقَعَ بِأَرْضٍ وَأَنْتُمْ فِيهَا فَلَا تَخْرُجُوا فِرَارًا مِنْهُ. اگر جہاں ہے وہاں سے نکلو نہیں، اور جہاں ہے وہاں داخل نہ ہو. باہر ہو تو اندر نہیں آؤ، اور اندر ہو تو باہر نہیں جاؤ. نعم. قال ابو النضر لا يخرجكم الا فرارا منه. وبه قال حدثنا موسى بن اسماعيل الى قال عن عائشه زوج النبي صلى الله عليه وسلم قالت سالت رسول الله صلى الله عليه وسلم عن الطاعون فاخبرني انه عذاب يبعثه الله على من يشاء من عباده وان الله سبحانه جعله رحمه للمؤمنين ليس من احد يقع الطاعون فيمكث في بلده صابرا محتسبا يعلم انه لا يصيبه الا ما كتب الله له الا كان له مثل اجر الشهيد. مثل اجر الشهيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم اجعلنا من الذين يستمعون القول فاتبعون احسنه. يا حي يا قيوم يا حي يا قيوم يا الله يا رحمن يا رحيم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره. اللهم وفقنا لما تحب وترضى واجعل آخرتنا خيرا من الأولى. نسألك اللهم من خير ما سألك منه حبيبك ونبيك سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى، ونسألك اللهم العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة وفي أهلنا وفي أولادنا في أهلنا وأحبابنا والمسلمين. اللهم إنا نسألك العفو والعافية ودوام العافية وتمام العافية. اللهم يا مذهب الباس رب الناس واشفي أنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما. اللهم اشف مرضانا مرضى المسلمين. یا اللہ جن ساتھیوں نے جو ہے آپ جانتے ہیں بیماروں کی شفا کے لیے کہا ہے، یا اللہ یہ پیغام بھیجا ہے، یا اللہ ان سب کو شفائے کاملہ عاجلہ دائمہ عطا فرما. یا اللہ سب کو شفائے کاملہ عاجلہ دائمہ عطا فرما. یا اللہ سب کو شفائے کاملہ عاجلہ عطا فرما. اللہم اشفہم واشف مرضانا مرضى المسلمین
شفاء كاملة بحق وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين وبحق الشافية فاتحة شافية كافية وسبع المثاني والقرآن العظيم. اللهم اشفهم شفاء كاملا بحق ويشفي صدور قوم مؤمنين وبحق وإذا مرضت فهو يشفين وبحق شفاء لما في الصدور وبحق فيه شفاء للناس. يا شافي يا كافي يا الله، يا شافي يا كافي يا الله، اشفهم واشفنا واشف مرضانا ومرضى المسلمين شفاء كاملة عاجلة دائمة يا حي يا قیوم. یا اللہ ہمیں بھی ظاہری اور باطنی، روحانی اور جسمانی سب بیماریوں سے شفا عطا فرما دے، شفا عطا فرما دے، شفا عطا فرما دے. یا اللہ یہ جو مصیبت اس اتری ہوئی ہے یا اللہ اس کو پوری دنیا سے دور فرما دے، یا اللہ پوری دنیا سے دور فرما دے. یا اللہ جو مسلمان شہید ہو گئے ہیں ان کی قبروں کو روضۃ من ریاض الجنہ بنا دے. یا اللہ ان کو غریق رحمت فرما دے. یا اللہ ان کے پسماندگان کو صبر جمیل عطا فرما دے. یا اللہ ان کے پسماندگان کو صبر جمیل عطا فرما دے. یا اللہ ہمارا خاتمہ بھی ایمان پہ فرما دے. اللہم اغفر لنا ولوالدینا ولوالدی والدینا ولمن تدرس کتبهم في هذه الجامعة المباركة جامعة اشرفیہ المباركة ولمن تدرس كتبهم في هذه الجامعة ولمؤسس هذه الجامعة ومديرها ومتعلميها ومعلميها وسانديها ومحبيها ولمن أحسن إليها. اللهم اغفر لهم وارحمهم. اللهم يا حي يا قيوم بارك في أعمار أحيائهم واغفر عن الذين انتقلوا إلى رحمتك يا الله. اجعل قبورهم روضة من رياض الجنة، أعلى مقامهم في جنات الفردوس. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وتقبل منا إنك أنت السميع العليم. يا حي يا قيوم يا الله يا رحمن يا رحيم يا حنان يا منان يا ديان وتب علينا إنك أنت التواب الرحيم يا ذا الجلال والإكرام. وصلى الله تعالى وسلم على سيدنا وحبيبنا وشفيعنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين آمين برحمتك يا أرحم الراحمين. والباقي باقي إن شاء الله والله تعالى أعلم.